خطابن ۾ ٻڌو اٿو سورة الڪوثر ميلاد ۾ تلاوت ڪئي ويندي آ. سورة الڪوثر ميلاد ۾ تلاوت ڪئي ويندي آ. جيڪي تقريرن جا شوقين انهن جو دماغ گهمي ويو هوندو. سورة الڪوثر وري حسنين ڪريمين جي شهادت تي. اي چري عاشق راڄپر طاهري کي ڇا ٿيو آ؟ عاشق راڄپر طاهري اڄ ظاهر ڪندو جيڪي خفيا راز ظاهري. الله تعالي سورة الڪوثر جو ترجمو ٻڌي وڃو الله فرمايو انا اعطيناڪ الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر منهنجا محبوب جي منهنجا قريب رب اسان توکي ڪوثر عطا فرمايو. ڇا عطا فرمايو؟ ڪوثر عطا فرمايو، ڪثير ڪثرت عطا فرمائي، فصل لربک وانحر پوء پنهنجي الله جي پنهنجي پروردگار جي نماز پڙهه ۽ قرباني ڪر. ٽين آيت، ان شانئک هو الابتر بيشڪ محبوب تنهنجو جيڪو دشمن آ رب ان کي بي نسل بنائيندو. تنهنجي دشمن کي تنهنجو الله بي اولادي بنائي ڇڏيندو. ان سورت ۾ آيتون گهڻيون چئو ٽي. گهڻيون آيتون.